আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ। ওয়ালাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আল্লাহ আকবর। আচ্ছা, কত পৃষ্ঠা থেকে হবে আজকে বলেন? কত পৃষ্ঠা থেকে হবে আজকে বলেন? বলতে পারেন না? কি পড়ালেখা করেন কোন? নিউজটা যে দেখতাছি, আপনি দেখতে তো আমি বাইরে করে লেছি। খাবার কি দেখছেন, বের করছেন? জি 268 নম্বর পৃষ্ঠা। হ্যাঁ, বের করতে বুড়ো যেতেছেন। 19, 24। আচ্ছা। আবাসলু সানিম আন আব্দুল্লাহ ইবনে উমরিন আন নবী সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম থেকে 3482 নম্বর হাদিস। হুম। খাও। সুমাইর নক দিবা, কবে যে ক্লাসে আয়েন না? সুমাইর নক দাও, ক্লাসে আয়েন না নাকি সব? তুমি খাও, তোমরা খাও। হুম, পরে না না, পরে তো। জি আচ্ছা, দেখেন। বিসমিল্লাহির রহমানির রহিম। অনেক পড়া, ঠিক আছে? অনেক পড়া, সময় কম, পড়া বেশি। বুঝতে পারছেন? আল ওয়াক্তু কলিল ওয়াল আমালু কাসির। بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني عن عبد الله بن عمرو أن النبي صلى الله عليه وسلم قال: لا زوال الدنيا أهون على الله من قتل رجل مسلم. رواه الترمذي والنسائي ووقفه بعضهم وهو الأصح. ورواه ابن ماجه عن البراء بن عازب وعن أبي سعيد وأبي هريرة عن رسول الله صلى الله عليه وسلم قال: لو أن أهل السماء والأرض اشتركوا في دم مؤمن لأكبهم الله في النار. رواه الترمذي وقال: هذا حديث غريب.
وعن ابن عباس عن النبي صلى الله عليه وسلم قال يجيء المقتول بالقاتل يوم القيامة ناصيته ورأسه بيده وأوداجه تشرخب دما يقول يا ربي قتلني حتى يدينه من العرش. رواه الترمذي والنسائي وابن ماجه. وعن أبي أمامة بن سهل بن حنيف أن عثمان بن عفان رضي الله عنه أشرف يوم الدار فقال أنشدكم بالله تعلمون أن رسول الله صلى الله عليه وسلم قال ولا يحل دم امرئ مسلم إلا بإحدى ثلاث: زنا بعد إحسان أو كفر بعد إسلام أو قتل نفس بغير حق فقتل له به فوالله ما زنيت في جاهلية ولا إسلام ولا ارتدت منه بايعت رسول الله صلى الله عليه وسلم ولا قتلت النفس التي حرم الله فبما تقتلونني. رواه الترمذي والنسائي وابن ماجه والدارمي لفظ البخاري. এখানে বলছে যে আপনার এই তিন কারণে হচ্ছে আপনার হত্যা করা বৈধতা আছে আর কি, ঠিক আছে। এছাড়া অন্য কোনো কারণে কোনোভাবেই হত্যা করা যাবে না, তবে এই তিন কারণে হত্যা করার সুযোগ আছে। وعن أبي الدرداء عن رسول الله صلى الله عليه وسلم قال لا يزال المؤمن معانقا صالحا ما لم يصب دما حراما فإذا أصاب دما حراما بلح. رواه أبو داود. وعنه عن رسول الله صلى الله عليه وسلم قال كل ذنب أسأل الله أن يغفر له إلا من مات مشركا أو من يقتل مؤمنا متعمدا. رواه أبو داود. দেখেন হাদিসটা খুব সংক্ষিপ্ত। কুল্লু জামবিন আসাল্লাহু ইয়াগফিরু লাহু ইল্লা মান মাতা মুশরিকান, প্রতিটা গুনাহ আল্লাহ ক্ষমা করে দিতে পারেন চাইলে, তবে যে মুশরিক অবস্থায় মারা গিয়েছে অথবা যে কোনো মুমিনকে ইচ্ছাকৃতভাবে হত্যা করেছে, এরকম যারা হবে এদেরকে আল্লাহ তাআলা ক্ষমা করবেন না, ঠিক আছে। কিছু কিছু গুনাহ আছে যেগুলো খুবই মারাত্মক, খুবই কঠিন, তো কাউকে ইচ্ছাকৃতভাবে হত্যা করা এটাও এই ধরনের একটা মারাত্মক গুনাহ। আবার মুশরিক অবস্থায় দুনিয়া ত্যাগ করা এটাও মারাত্মক গুনাহ। দেখেন ورواه النسائي عن معاوية وعن ابن عباس قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تقام الحدود في المساجد ولا يقاد بالولد الوالد. رواه الترمذي والدارمي. وعن أبي رمسة قال أتيت رسول الله صلى الله عليه وسلم مع أبي فقال من هذا الذي معك؟ قال ابني أشهد به. قال أما إنه لا يجني عليك ولا تجني عليه. رواه أبو داود النسائي. وزاد في شرح السنة في أوله قال دخلت مع أبي على رسول الله صلى الله عليه وسلم فرأى أبي الذي بظهر رسول الله صلى الله عليه وسلم فقال دعني أعالج الذي بظهرك فإني طبيب. قال أنت رفيق والله الطبيب. وعن عمرو بن شعيب عن أبيه عن جده عن سراقة بن مالك قال حضرت رسول الله صلى الله عليه وسلم يقيد الآب من ابنه ولا يقيد الابن من أبيه. رواه الترمذي وضعفه. আচ্ছা দাঁড়ান, লিঙ্কটা মেশকাতের গ্রুপে দিয়ে আচ্ছা দেওয়া হয়েছে। এরপর দেখেন وعن الحسن عن سمرة قال قال رسول الله صلى الله عليه وسلم من قتل عبده قتلناه ومن جدع عبده جدعناه. رواه الترمذي وأبو داود بن ماجه والدارمي. وزاد النسائي في رواية أخرى من خصى عبده خصيناه. وعن عمرو بن شعيب عن أبيه عن جده أن رسول الله صلى الله عليه وسلم قال من قتل متعمدا دفع إلى أولياء المقتول فإن شاءوا قتلوا وإن شاءوا أخذوا الدية وهي 30 حقه و30 جزاعة و40 خليفة وما صالحوا عليهم فهو لهم. رواه الترمذي. وعن علي رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال المسلمون تتكافأ دماؤهم ويسعى بذمتهم أدناهم ويرد عليهم أقصاهم وهم يد على من سواهم ألا لا يقتل مسلم بكافر ولا ذو عهد في عهده. رواه أبو داود النسائي. ورواه ابن ماجه عن ابن عباس. وعن أبي شريح الخزاعي قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من أصيب بدم أو خيل والخبل والجرح فهو بالخيار بين إحدى ثلاث فإن أراد الرابعة فخذوا على يديه بين أن يغتس أو يعفو أو يأخذ العقل فإن أخذ من ذلك شيئا ثم بعد ذلك فله النار خالدا فيها مخلدا أبدا. رواه الدارمي. وعن طاووس بن عباس عن رسول الله صلى الله عليه وسلم قال من قتل في عمية في رمي يكون بينهم بالحجارة أو جلد بالسوات
أو ضرب بعصا فهو خطأ وعقله عقل الخطأ ومن قتل عمدا فهو غود ومن حال دونه فعليه لعنة الله وغضبه لا يقبل منه صرف ولا عدل رواه أبو داود النسائي. وعن جابر قال رسول الله صلى الله عليه وسلم لا أعفي من قتل بعد أخذ الدية رواه أبو داود. وعن أبي الدرداء قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ما منا رجل يصاب بشيء في جسده فتصدق به إلا رفعه الله بدرجة وحتى عنه خطيئة رواه الترمذي وابن ماجه. الفصل الثالث. عن سعيد بن المسيب أن عمر بن الخطاب قتل نفرا 5 أو 7 برجل واحد قتلوه قتل غيلة وقال عمر لو تمالا عليه أهل صنعاء لقتلتهم جميعا رواه مالك. এরপর দেখেন روى البخاري عن ابن عمر نحوه. وعن جندب قال حدثني فلان أن رسول الله صلى الله عليه وسلم قال يجيء المقتول بقاتله يوم القيامة فيقول سل هذا فيما قتلني فيقول قتله على ملك فلان قال جندب فاتقها رواه النسائي. وعن أبي هريرة قال رسول الله صلى الله عليه وسلم من أعان على قتل مؤمن شطر كلمة لقي الله مكتوب بين عينيه آيس من رحمة الله رواه ابن ماجه. وعن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال إذا أمسك الرجل الرجل وقتله الآخر يقتل الذي قتل ويحبس الذي أمسك رواه الدارقطني. এরপর দেখেন কতলার অধ্যায় শেষ হচ্ছে, এখন দিয়তের অধ্যায় দেখেন। الفصل الأول. عن ابن عباس عن النبي صلى الله عليه وسلم قال هذه وهذه سواء يعني الخنصر والإبهام رواه البخاري। অর্থাৎ ক্ষতিপূরণ দেওয়া আর কি, কনিষ্ঠ আঙ্গুলে বৃদ্ধ আঙ্গুলে দুই আঙ্গুলের কথা বলছে, এই দুই আঙ্গুল সমান। وعن أبي هريرة رضي الله عنه قال قضى رسول الله صلى الله عليه وسلم في جنين امرأة من بني اليحيان سقط ميتا بغرة عبد وأمة ثم إن المرأة التي قضى عليها بالغرة توفيت فقضى رسول الله صلى الله عليه وسلم بأن ميراثها لبنيها زوجها والعقل على عصبتها متفق عليه. وعنه قال اقتتلت امرأتان من هزيل فرمت إحداهما الأخرى بحجر فقتلتها ما في بطنها فقضى رسول الله صلى الله عليه وسلم أن دية جنينها غرة عبد أو وليد وقص بدية المرأة على عاقلتها وورثها ولدها ومن معهم متفق عليه. وعن المغيرة بن شعبة أن امرأتين كانت ضرتين فرمت إحداهما الأخرى بحجر أو عمود فسطاط فألقت جنينها فقضى رسول الله صلى الله عليه وسلم في الجنين غرة عبدا وأمة وجعله على عصبة المرأة. هذه رواية الترمذي. وفي رواية مسلم قال ضربت امرأة ضرتها بعمود فسطاط وهي حبلى فقتلتها وقال إحداهما لحيانية قال فجعل رسول الله صلى الله عليه وسلم دية المقتولة على عصبة القاتلة وغرة لما في بطنها. দেখেন এখানে বলছে যে দুই মহিলা ঝগড়া লাগছিল, ঠিক আছে। ঝগড়া লাগার পর এক মহিলা আরেক মহিলাকে পাথর নিক্ষেপ করছে, তারপরে হচ্ছে যে আপনার ওই যে আরেক মহিলা ছিল সে গর্ভবতী ছিল, তার বাচ্চাটা মারা গেছে আর কি, গর্ভপাত হয়ে যায়। তো পরবর্তী রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বলছেন ওই বাচ্চা মারার কারণে একটা দাস বা দাসী এটা আজাদ করতে হবে, ঠিক আছে। এবং এই ক্ষতিপূরণটা মহিলার যারা আসাবা ছিল ওয়ারিশ তাদের উপরে এইটার দায়িত্ব দেওয়া হয়েছিল, ঠিক আছে। এরপর দেখেন الفصل الثاني. عن عبد الله بن عمرو أن رسول الله صلى الله عليه وسلم قال ألا إن دية الخطأ شبه العمد ما كان بالسواد والعصا 100 من الإبل منها 40 في بطونها أولادها رواه النسائي وابن ماجه والدارمي ورواه أبو داود عنه. وعن ابن عمر وفي شرح السنة لفظ المصابيح عن ابن عمر. وعن أبي بكر بن محمد بن عمرو بن حزم عن أبيه عن جده أن رسول الله صلى الله عليه وسلم كتب إلى أهل اليمن وكان في كتابه أن من يعتبت مؤمنا قتلا فإنه قواد يده إلا أن يرزي أولياء المقتول. وفيه أن الرجل يقتل بالمرأة. وفيه في النفس الدية 100 من الإبل وعلى أهل الذهب 1000 دينار. وفي الأنف إذا أعيب جدعه الدية 100 من الإبل. وفي الأسنان الدية. وفي الشفتين الدية. وفي البيزتين الدية. وفي الذكر الدية. وفي الصلب الدية. وفي العينين الدية. وفي رجل الواحدة نصف الدية. وفي المأمون ثلث الدية. وفي الجائفة ثلث الدية. وفي
منقلة 15 من الإبل وفي كل أصبع من الأصابع يد من أصابع اليد والرجل 20 من الإبل وفي السن 5 من الإبل رواه النسائي والدارمي وفي رواية مالك وفي العين 50 وفي اليد 50 وفي الرجل 50 وفي الموزعة 50 এখানে বলছে প্রতিটা অঙ্গ প্রত্যঙ্গের বিনিময়ে যে দিয়ত ক্ষতিপূরণ দিতে হয় ঠিক আছে চোখের বিনিময়ে হাতের বিনিময়ে যেটা যে হত্যা করবে ওইটার বিনিময়ে আপনার দিয়ত আছে দিয়ত পরিশোধ করতে হবে জরিমানা দিতে হবে وعن عمرو بن شعيب عن أبيه عن جده قال قضى رسول الله صلى الله عليه وسلم في الموازي خمسا من الإبل وفي الأسنان خمسا من الإبل رواه أبو داود النسائي والدارمي والترمذي وابن ماجه والفصل الأول وعن ابن عباس قال جعل رسول الله صلى الله عليه وسلم أصابع اليدين والرجلين سواء رواه أبو داود الترمذي উভয় হাত এবং হচ্ছে উভয় পায়ের যদি আপনার নষ্ট করা হয় সেটার ক্ষতিপূরণ হাতের যেমন ক্ষতিপূরণ দিতে হয় এটা সমান পায়েরটাও সেম ক্ষতিপূরণ দিতে হবে কম বেশি নয় দুটা সমানই وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الأصابع سواء والأسنان سواء الثنية والضرس سواء هذه وهذه سواء رواه أبو داود وعن عمرو بن شعيب عن أبيه عن جده قال خطب رسول الله صلى الله عليه وسلم عام الفتح ثم قال أيها الناس إنه لا حلف في الإسلام وما كان من حلف في الجاهلية فإن الإسلام لا يزيده إلا شدة المؤمن يد على من سواهم يجير عليهم أدناهم ويرد عليهم أقصاهم يرد سراياهم على قاعدتهم لا يقتل مؤمن بكافر دية الكافر نصف دية المسلم لا جنب ولا جنب ولا تؤخذ صدقاتهم إلا في دوارهم وفي رواية قال دية المعاهد نصف دية الحر رواه أبو داود وعن خشف بن مالك عن ابن مسعود قال قضى رسول الله صلى الله عليه وسلم في دية الخطأ 20 بنت مخاز و20 ابن مخاز ذكور و20 بنت لبون و20 جزعة و20 حقة رواه الترمذي وأبو داود والنسائي والصحيح أنه موقوف على ابن مسعود وخشف مجهول لا يعرف إلا بهذا الحديث رواه في شرح السنة أن النبي صلى الله عليه وسلم وداق وقنيل خيبر ب100 من الإبل الصدقة وليس في أسنان إبل الصدقة ابن مخاز إنما فيها ابن لبون وعن عمرو بن شعيب عن أبيه عن جده قالت كان قيمة الدية على عهد رسول الله صلى الله عليه وسلم 800 دينار أو 8,000 درهم ودية أهل الكتاب يومئذ النصف من دية المسلمين قال فكان كذلك حتى استخلف عمر رضي الله عنه فقام خطيبا فقال إن الإبل قد غلعت قال ففرزها عمر على أهل الذهب 1000 دينار وعلى أهل الورق 12,000 وعلى أهل البقر 100 بقرة وعلى أهل الشاء 1000 شاة وعلى أهل الحلل 200 حلة قال وترك دية أهل الذمة لم يرفعها فيما رفع من الدية رواه أبو داود وعن ابن عباس عن النبي صلى الله عليه وسلم أنه جعل الدية 12,000 رواه الترمذي وأبو داود والنسائي والدارمي وعن عمرو بن شعيب عن أبيه عن جده قال كان رسول الله صلى الله عليه وسلم يقوم دية الخطأ على أهل القرى 400 دينار أو عدله لها من الورق ويقومها على أسمان من الإبل فإذا غلت رفع في قيمتها وإذا حاجت رخص نقص من قيمتها بلغت على عهد رسول الله صلى الله عليه وسلم بين 400 دينار إلى 800 دينار وعدلها من الورق 8,000 درهم قال وقصى رسول الله صلى الله عليه وسلم على أهل البقر 100 بقرة وعلى أهل الشاة 1000 شاة وقال رسول الله صلى الله عليه وسلم إن العقل ميراث بين ورثة العقيل وقضى رسول الله صلى الله عليه وسلم أن عقل المرأة بين عصبتها ولا يرث القاتل شيئا رواه أبو داود النسائي ক্ষতিপূরণ দিতে হবে যারা হত্যাকারী আছে তাদের পরিবার যারা থাকবে তাদেরকে ক্ষতিপূরণ দিতে হবে আত্মীয়স্বজন যারা থাকবে তারা দিবে আর কি দেখেন وعنه عن أبيه عن جده أن النبي صلى الله عليه وسلم قال عقل شبه العمد مغلظ مثل العقل العمد ولا يقتل صاحبه رواه أبو داود وعنه عن أبيه عن جده قال قضى رسول الله صلى الله عليه وسلم في العين القائمة السادة لمكانها بثلث الدية رواه أبو داود النسائي وعن محمد بن عمرو عن أبي سلمة عن أبي هريرة قال قضى رسول الله صلى الله عليه وسلم في الجنين بقرة عبد أو أمد أو فرس أو بغل رواه أبو داود
وقال روى هذا الحديث حماد بن سلمة وخالد الواسطي عن محمد بن عمرو ولم يذكر فارس أو بغال. وعن عمرو بن شعيب عن أبيه عن جده أن رسول الله صلى الله عليه وسلم قال من تطيب ولم يعلم منه طيب فهو زامر. رواه أبو داود النسائي. وعن عمرو بن حسين أن غلاما لناس فقراء قطع أذن غلام لأناس أغنياء فأتى أهله النبي صلى الله عليه وسلم فقالوا إن أناس فقراء فلم يجعل عليهم شيئا. رواه أبو داود النسائي. الفصل الثالث عن علي رضي الله عنه قال أنه قال دية شبه العمد ثلاثا وثلاثون حلقة وثلاثون جزعة وأربعون وثلاثون سنية إلى بازل عامها كلها خليفات. وفي رواية قال في الخطأ أربعا 25 عقة و25 جزعة و25 بنات لبون و25 بنات مخازن. رواه أبو داود. وعن مجاهد قال قضى عمر رضي الله عنه في شبه الأمد 30 حقة و30 جزعة و40 خليفة ما بين سنيتين إلى بازل عامها. رواه أبو داود. وعن سعيد بن المسيب أن رسول الله صلى الله عليه وسلم قذى في الجنين يقتل في بطن أمه بغرة عبد أو والدة فقال الذي قذى عليه كيف أغرم من لا شرب ولا أكل ولا نطق ولا استهل مثل ذلك يضل. فقال رسول الله صلى الله عليه وسلم إنما هذا من إخوان الكهان. رواه مالك والنسائي مرسلا ورواه أبو داود عنه عن أبي هريرة متصلا. আগে একটা হাদিস গেছে এক মহিলার সন্তানকে হত্যা করা হয়েছিল পেটের সন্তানকে। ক্ষতিপূরণ যখন রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম সাব্যস্ত করলেন তখন তারা বলল যে কাইফা আগরামু মান লা শারিবা ওয়ালা আকালা, এমন সন্তানের দিয়ত কিভাবে আমরা দিব যে এখনো কিছু পান করেনি, খাবার খায়নি, কথা বলেনি, কিছু উচ্চারণও করেনি, কান্নাও করেনি, এমন মানুষের দিয়ত কিভাবে দিব, মানে এমন মানুষের দিয়ত আমরা দিব না। তখন রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বললেন এটা হচ্ছে কবিদের বা গণকের কিছু কথার মতো, অর্থাৎ দিয়ত দিতে হবে, ঠিক আছে, আল্লাহর যেটা বিধান ঠিক করেছেন সেটাই দিতে হবে। বাবু মা লা ইউজমানু মিনাল জুনায়াতি আল ফাসলুল আউয়ালু, যে সমস্ত কাজের কারণে জরিমানা দিতে হয় না এগুলোর অধ্যায়। দেখেন عن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم الجماع جرحها جبر والمعدن جبر والبئر جبر متفق عليه। বুবা পানি যদি কাউকে আঘাত করে তাহলে এইটা জরিমানা দিতে হবে না। কথার কথা, একজনে একটা গরু রাস্তার পাশে বেঁধে রাখছে, ঘাস খাইতেছে, আরেকজন প্রতীক্ষে সে আঘাত করছে, তাহলে এটার কোনো জরিমানা নাই। কূপ খনন করছে, ঠিক আছে, খনি খনন করছে, সেখানে কোনো মানুষ পরে মারা গেছে, এটারও কোনো জরিমানা নাই। সে নিজের জমিতে হওয়া লাগবে আর কি, ঠিক আছে। এরপর দেখেন وعن يعلى بن أمية قال غزوت مع رسول الله صلى الله عليه وسلم جيش العسرة وكان لي أجير فقتل إنسانا فعز أحدهما يد الآخر فنزع المعز يده من في الغاز فاندرى ثنيته فسقطت فانطلق إلى النبي صلى الله عليه وسلم فأهدر ثنيته وقال أدع يده في فيك تقزمها كالفحل متفق عليه. وعن عبد الله بن عمرو قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من قتل دون ماله فهو شهيد متفق عليه. وعن أبي هريرة قال جاء رجل فقال يا رسول الله أرأيت إن جاء رجل يريد أخذ مالي قال فلا تعطه مالك قال أرأيت إن قاتلني قال قاتله قال أرأيت إن قتلني قال فأنت شهيد قال أرأيت إن قتلته قال هو في النار. رواه مسلم. وعنه أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول لو اطلع في بيتك أحد ولم تأذن له فخذ فته بحصاة فقطع عينه ما كان عليك من جناح متفق عليه. وعن سهل بن سعد أن رجلا اطلع في حجر في باب رسول الله صلى الله عليه وسلم مع رسول الله صلى الله عليه وسلم مدرا يحك به رأسه فقال لو أعلم أنك تنظرني لطعنت به في عينيك إنما جعل الاستئذان من أجل البصر. متفق عليه. وعن عبد الله بن مغفل أنه رأى رجلا يخزف فقال لا تخزف فإن رسول الله صلى الله عليه وسلم نهى عن الخزف وقال إنه لا يصاد به صيد ولا ينكأ به عدو ولكنها قد تكسر السن وتفقه العين. متفق عليه. وعن أبي موسى قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا مر أحدكم في مسجدنا وفي سوقنا ومعه نبل فليمسك في على نصالها أن يصيب أحدا من المسلمين منها بشيء. متفق عليه. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم لا
لا يشير أحدكم على أخيه بالسلاح فإنه لا يدري لعل الشيطان ينزغ في يده فيقع في حفرة من النار. متفق عليه. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: من أشار إلى أخيه بجديد فإن الملائكة تلعنه حتى يضعها وإن كان أخاه لأبيه وأمه. رواه البخاري. وعن ابن عمر وأبي هريرة رضي الله عنهم عن النبي صلى الله عليه وسلم قال: من حمل علينا السلاح فليس منا. رواه البخاري. وزاد مسلم: ومن غشنا فليس منا. وعن سلمة بن الأكوع قال قال رسول الله صلى الله عليه وسلم: من سل علينا السيف فليس منا. رواه مسلم. وعن هشام بن عروة عن أبيه أن هشام بن حكيم مر بالشام على أناس من الأنبات وقد أقيموا في الشمس وصب على رؤوسهم الزيتون فقال: ما هذا؟ قيل: يعذبون في الخراج. فقال هشام: أشهد لسمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الله يعذب الذين يعذبون الناس في الدنيا. رواه مسلم. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم: يوشك إن طلت بك مدة أن ترى قوما في أيديهم مثل أذناب البقر يغدون في غضب الله ويرجون في سخط الله في رواية ويروحون في لعنة الله. رواه مسلم. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: صنفان من أهل النار لم أرهما قوم معهم ماسيات كأذناب البقر يضربون بها الناس ونساء كاسيات عاريات مميلات مائلات رؤوسهم كسنمة البخت المائلة لا يدخلون الجنة ولا يجدن ريحها وإن ريحها لتوجد من مسيرة كذا وكذا. رواه مسلم. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: إذا قتل أحدكم فليستلم الوجه فإن الله خلق آدم على صورته. متفق عليه. বলছে যদি কাউকে হত্যা করতে হয় সে যেন চেহারা পরিহার করে, কারণ আল্লাহ তাআলা প্রত্যেকটা মানুষকে তার চেহারার উপর ভিত্তি করে সৃষ্টি করেছে, অর্থাৎ প্রত্যেকটা মানুষের তার চেহারাটা সম্মানিত জায়গা, ঠিক আছে। হত্যা করবে হত্যা গলার মধ্যে, মানে চেহারার মধ্যে মারবে না আর কি, ঠিক আছে। এরপর দেখেন আল ফাসলু সানি আন আবি যরিন قال قال رسول الله صلى الله عليه وسلم: من كشف سترا فأدخل بصره في البيت قبل أن يؤذن له فرأى عورة أهله فقد أن أتى حدا لا يحل له أن يأتيه، ولو أنه حين أدخل بصره فاستقبله رجل ففقع عينه ما عيرت عليه، وإن مر الرجل على باب لا ستر له غير مغلق فنظر فلا خطيئة عليه، إنما الخطيئة على أهل البيت. رواه الترمذي. قال هذا حديث غريب. وعن جابر قال: نهى رسول الله صلى الله عليه وسلم أن يتعاطى السيف مسلولا. رواه الترمذي وأبو داود. وعن الحسن عن سمرة أن رسول الله صلى الله عليه وسلم نهى أن يقتل السير بين أصبعين. رواه أبو داود. وعن سعيد بن زيد أن رسول الله صلى الله عليه وسلم قال: من قتل دون دينه فهو شهيد، ومن قتل دون دمه فهو شهيد، ومن قتل دون ماله فهو شهيد، ومن قتل دون أهله فهو شهيد. رواه الترمذي وأبو داود والنسائي. وعن ابن عمر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا جهنم 7 أبواب باب منها لمن سل السيف على أمتي، وقال على أمة محمد. رواه الترمذي. قال هذا حديث غريب. وحديث أبي هريرة الرجل جبر ذكر في باب الغصب। হাদিসে বলছে যে জাহান্নামের 7টা দরজা আছে, বাবুন মিনহা লিমান সাল্লা সাইফা আলা উম্মতি, এর মধ্যে থেকে একটা দরজা তাদের জন্য খোলা যারা হচ্ছে আমার উম্মতের উপর তলোয়ার উঠায়, তলোয়ার ধরে, ঠিক আছে। তো আমার উম্মতের মধ্যে যারা তলোয়ার উঠায়, তলোয়ার ধরে, এদের জন্য একটা দরজা খোলা। অর্থাৎ অন্যায়ভাবে কাউকে হত্যা করা এটা খুবই খারাপ কাজ। শরীয়তে শাস্তি আছে অনেক, কিন্তু হত্যা এটা শুধু নির্দিষ্ট কিছু ক্ষেত্রেই হত্যার শাস্তিটা আছে। এই জন্য কোনো মুসলমানকে হত্যা করা এটা মারাত্মক অপরাধ। দেখেন ওয়াহাজাল বাবি খালিন আন ফাসলিস সালিস, এইভাবে তৃতীয় ফসল নাই আর কি, ফসলে সালিস নাই। এরপর দেখেন বাবুল কাসামাতি। الفصل الأول. عن رافع بن خديج وسهل بن أبي حسمة أنهما حدثنا أن عبد الله بن سهل ومحيص بن مسعود أتيا خيبر فتفرغ في النخل فقتل عبد الله بن سهل، فجاء عبد الرحمن بن سهل وحيصة ومحيص بن مسعود إلى النبي صلى الله عليه وسلم فتكلموا في أمر صاحبهم، فبدا عبد الرحمن وكان أصغر القوم، فقال له النبي صلى الله عليه وسلم: كبر الكبرى. قال يحيى بن سعيد:
لا يلي الكلام الأكبر فتكلموا فقال النبي صلى الله عليه وسلم يستحق قتلتكم وقال صاحبكم بأيمان 50 منكم قالوا يا رسول الله أمر لم نره قال فتبليكم يهود في أيمان 50 منهم قالوا يا رسول الله قوم كفار ففداهم رسول الله صلى الله عليه وسلم من قبله وفي رواية تحلفون 50 يمين تستحقون قتلكم وصاحبكم فوداه رسول الله صلى الله عليه وسلم من عنده ب100 ناقة متفق عليه কসমা মানে হচ্ছে শপথ করানো মানে কোন একটা মহল্লার 50 জন ব্যক্তি মিলে একটা বিষয়ে শপথ করানো। একটা ঘটনা বলছে রাফে ইবনে হাদিস থেকে বর্ণিত, মুসলিম শরীফে দ্বিতীয় খণ্ডে এই হাদিসটা আছে। আব্দুল্লাহ ইবনে সাহাল এবং মুহাইস ইবনে মাসউদ তারা খয়বরে প্রাঙ্গণে গিয়েছিল কোনো একটা কারণে। তো সেখানে তারা খেজুর গাছের একটা জায়গা ছিল, সেখানে গিয়ে তারা পৃথক হয়ে যায়। তারপরে আব্দুল্লাহ ইবনে সাহাল নিহত হয়। তখন আব্দুর রহমান ইবনে সাহাল এবং হচ্ছে মুহাইসা তারা মাসুদের দুই ছেলের নাম, তারা রাসূলের কাছে আসে এবং তাদের সাথী সঙ্গী যে মারা গেছে তাদের ব্যাপারে রাসূলের সাথে কথা বলে। তখন আব্দুর রহমান কথা বলা শুরু করে। রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বললেন, যে বড় তাকে অগ্রাধিকার দাও, সে ছোট ছিল। অর্থাৎ যারা বড় তারা কথা বলবে। তখন তারা বলে যে এই বিষয়টা জানায় আর কি। রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বলেন যে ঠিক আছে, তাহলে তোমাদের মধ্যে থেকে 50 জন শপথ করে বলবে যে তারা হচ্ছে যে ইহুদিরা হত্যা করছে, এই অভিযোগ এটা তোমরা সাক্ষী দিবে, শপথ করে বলবে। তো তারা বলল, আল্লাহ রাসূল আমরা তো আসলে দেখি নাই, কিন্তু আমরা ওটা ইহুদের এলাকা ছিল, এই জন্য ইহুদের উপরে দুষ্ট চাপাচ্ছে আর কি। তো রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বলছেন যদি ইহুদিরা শপথ করে তাহলে তো তোমরা আর কিছু পাবে না। তখন তারা বলল যে তারা হচ্ছে কাফের সম্প্রদায়, তারা শপথ করবে, এটা আমরা কিভাবে বিশ্বাস করবো, এটা আর তাদের শপথটা আমরা মানবো কিভাবে। এই পরিস্থিতি দেখে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম নিজ থেকেই এই হত্যার দিওয়াতটা পরিশোধ করে দিয়েছিলেন। ঠিক আছে, এই আর কি। কারণ এখানে আসলে কারাই আসলে হত্যাটা করছে এটা আসলে প্রকৃতপক্ষে জানা যায় নাই। ঠিক আছে, এই জন্য আর কি শপথ করতে হয়। দেখেন, তো এমন পরিস্থিতি দেখে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম এই হত্যার যে ক্ষতিপূরণ আছে এগুলা তিনি নিজেই 5টা উট মনে হয় হাদিসে আছে, আর আরেক রওয়ায়াতে 5টা উট অনেক টাকা দাম আসে, এগুলা তিনি পরিশোধ করে দিয়েছিলেন। ওয়াহাজাল বাবি খালি আন ফসলিস সানি, এই বাবটা ফসলে সানি থেকে খালি। الفصل الثالث عن رافع بن خديج قال أصبح رجل من الأنصار مقتولا بخيبر فانطلق أولياءه للنبي صلى الله عليه وسلم فذكروا ذلك له فقال ألاكم شاهدان يشهدان على قاتل صاحبكم قالوا يا رسول الله لم يكن سمى أحد من المسلمين وإنما هم يهود وقد يجترئون على أعظم من هذا قال فاختاروا منهم 50 فاستحلفوهم فأبوا فأوداه رسول الله صلى الله عليه وسلم من عنده رواه أبو داود। আগের মতোই হাদিসটা, ঠিক আছে। তারা অস্বীকার করে শপথ করতে, তখন রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম নিজ থেকেই ক্ষতিপূরণ দিয়ে দেন। باب قتل أهل الردة والسعادة والسعاة بالفساد. الفصل الأول عن عكرمة قال أتي علي بزنادقة فأحرقهم فبلغ ذلك ابن عباس فقال لو كنت أنا لم أحرقهم لنهى رسول الله صلى الله عليه وسلم لا تعذب بعذاب ولا قتلتهم لقول رسول الله صلى الله عليه وسلم من بدل دينه فاقتلوه رواه البخاري. এক নাস্তিককে হযরত আলী রাদিয়াল্লাহু আনহুকে নিয়ে আসা হয়, তখন আলী রাদিয়াল্লাহু তাআলা ওই নাস্তিককে আগুনে পুড়ে শাস্তি দেন। যখন হযরত ইবনে আব্বাসের কাছে এই সংবাদ পৌঁছে তখন তিনি বললেন, আমি হলে অবশ্যই তাকে আগুনের শাস্তি দিতাম না, কারণ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম নিষেধ করেছেন যে আগুনের শাস্তি এটা একমাত্র আল্লাহ পাক দিতে পারে, কোনো বান্দার জন্য আগুনের শাস্তি দেওয়া কোনো অধিকার নাই। এবং সে যেহেতু মুরতাদ হয়ে গেছে, মুরতাদের শাস্তি হচ্ছে তাকে হত্যা করা। যদি কেউ ধর্ম ত্যাগ করে, ইসলাম ধর্ম, তার শাস্তি তাকে হত্যা করা। হাদিসে আছে মান বাদদালা দীনাহু, যে তার দ্বীনকে পরিবর্তন করলো, ধর্ম ত্যাগ করলো, তাকে হত্যা করবে, তা আগুনে শাস্তি দেওয়ার কথা নাই। রাওয়াহুল বুখারী। এরপর দেখেন وعن عبد الله بن عباس قال قال رسول الله صلى الله عليه وسلم إن النار لا يعذب بها إلا الله رواه البخاري. وعن علي رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول سيخرج قوم في آخر الزمان حداث الأسنان والسفهاء الأحلام يقولون من خير قول البرية لا يجاوز إيمانهم حناجرهم يمرقون من الدين كما يمرق السهم من الرمية فأينما لقيتهم فاقتلوهم فإن في قاتلهم أجرا لمن قتلهم يوم القيامة متفق عليه. وعن أبي سعيد الخدري قال قال رسول الله صلى الله عليه وسلم يكون أمتي فرقتين فيخرج من بينهما مارقة بليغة لهم أو لهم بالحق
رواه مسلم. وعن جرير قال قال رسول الله صلى الله عليه وسلم في حجة الوداع لا ترجعن بعد كفر يضرب بعضكم رقاب بعض متفق عليه. وعن أبي بكرة عن النبي صلى الله عليه وسلم قال إذا التقى المسلمان حمل أحدهما على أخيه السلاح فهما في جرف جهنم فإذا قتل أحدهما صاحبه دخلها جميعا. في رواية عنهم قال إذا التقى المسلمان بسيفهما فالقاتل والمقتول في النار. قلت هذا القاتل فما بال المقتول؟ قال إنه كان حريصا على قتل صاحبه متفق عليه. এক ব্যক্তি যদি আরেক ব্যক্তিকে হত্যা করে তাহলে যে হত্যা করছে সেও জাহান্নামে যাবে, আর যে নিহত হয়েছে সেও জাহান্নামে যাবে। হত্যা যে করছে সে জাহান্নামে যাবে নিশ্চিত, কিন্তু যে নিহত হয়েছে সে কিভাবে জাহান্নামে যাবে? বলছে ইন্নাহু কানা হারিজন আলা কতলি সাহিবিহি, সেও তো তার সঙ্গীকে হত্যা করার একটা ইচ্ছা তার মধ্যে ছিল, এজন্য সে জাহান্নামে যাবে। এরপর দেখেন وعن أنس قال قدم على النبي صلى الله عليه وسلم نفر من عقل فأسلموا فاجتووا المدينة فأمرهم أن يأتوا إبل صدقة فيشربوا من أبوالها وألبانها ففعلوا فصحوا فارتدوا وقتلوا رعاتهم واستاقوا الإبل فبعث في آثارهم فأتي بهم فقطع أيديهم وأرجلهم وسمل أعينهم ثم لم يحسمهم حتى ماتوا. وفي رواية فسملوا أعينهم. في رواية من أمرهم من مسامير وأحميت فكحلهم بها وطرحهم بالحرة يستسقون فما يسقون حتى ماتوا متفق عليه. الفصل الثاني. عن عمران بن حسين قال كان رسول الله صلى الله عليه وسلم يحثنا على الصدقة وينهانا عن المسنة. رواه أبو داود وروى النسائي عن أنس وعن عبد الرحمن بن عبد الله عن أبيه قال كنا مع رسول الله صلى الله عليه وسلم في سفر فانطلق لحاجته فرأينا حمرة معها فرخان فأخذناها فرخيها فجاءت الحمرة فجعلت تفرش فجاء النبي صلى الله عليه وسلم فقال من فجأ هذه بولدها ردوا ولدها إليها ورأى قرة نمل قد حرقناها قال من حرق هذه فقلنا نحن قال إنه لا ينبغي أن يعذب بالنار إلا رب النار. رواه أبو داود. وعن أبي سعيد الخدري وأنس بن مالك أن رسول الله صلى الله عليه وسلم قال سيكون في أمتي اختلاف وفرقة قوم يحسنون القيل ويسيء الفعل يقرؤون القرآن لا يجاوز تراقيهم يمرقون من الدين مروق السهم من الرمية لا يرجعون حتى يرتد السهم على فوقه هم شر الخلق والخليفة طوبى لمن قتلهم وما قتلوه يدعون إلى كتاب الله وليس منا في شيء من قتلهم كان أولى بالله منهم قال يا رسول الله ما سيماهم قال التحليق. رواه أبو داود. وعن عائشة قال رسول الله صلى الله عليه وسلم لا يحل دم امرئ مسلم يشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله إلا بإحدى ثلاث زنا بعد إحسان فإنه يرجم ورجل خرج محاربا بالله ورسوله فإنه يقتل ويصلب وينفى من الأرض أو يقتل نفسا فيقتل بها. رواه أبو داود. হাদিসটা আগে গেছে যে যেই মুসলমান সাক্ষ্য দেয় আল্লাহ তাআলা ছাড়া কোনো মাবুদ নেই, মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম রাসূল, তাকে হত্যা করা যাবে না, তার রক্ত হালাল হবে না। তবে যদি সে জিনা করে, ঠিক আছে, জিনা করলে তাকে রজম করা হবে। বিবাহিত হলে, বিবাহিত হওয়ার পর জিনা করলে তাকে রজম করে হত্যা করা হবে। অথবা এমন ব্যক্তি যে আল্লাহ এবং তার রাসূলের সাথে যুদ্ধ করার জন্য বের হয়ে গিয়েছে, তাকে হত্যা করা হবে, অথবা তাকে হচ্ছে যে আপনার দেশান্তর করা হবে, বা তাকে অন্য কোনো শাস্তি দেওয়া হবে, ঠিক আছে। অথবা তিন নাম্বার কারণ হচ্ছে কোনো ব্যক্তি যদি অন্য কাউকে অন্যায়ভাবে হত্যা করে তাহলে তাকেও হত্যার শাস্তি দেওয়া যাবে। এই তিন কারণ পাওয়া গেলে একজন মুসলমানকে হত্যা করা বৈধ হবে। وعن ابن أبي ليلى قال حدثنا أصحاب محمد صلى الله عليه وسلم أنهم كانوا يسيرون مع رسول الله صلى الله عليه وسلم فنام رجل منهم فانطلق معهم إلى حبل معه فأخذه ففزع فقال رسول الله صلى الله عليه وسلم لا يحل للمسلم أن يرمي مسلما. رواه أبو داود. وعن أبي الدرداء أن رسول الله صلى الله عليه وسلم قال من أخذ أرضا بجزيتها فقد استال هجرته ومن نزع صغار كافر من عنقه فجعله في عنقه فقد ولى الإسلام ظهره. رواه أبو داود. আচ্ছা দেখেন, এখানে তিনটা কারণ বলছে না, পাশাপাশি আরেকটা কারণ আছে, আরও বেশ কিছু কারণ আছে। এই হাদিসে তিন কারণের কথা বলছে, মানে যে কারণগুলা খুবই ডেঞ্জারাস, খুবই মারাত্মক, ঠিক আছে। আরেকটা কারণ আছে, সেটা হচ্ছে যদি কেউ সমকামিতায় লিপ্ত হয় তাহলে তাকে পাহাড় থেকে বা উঁচু পাহাড় মানে উঁচু জায়গা থেকে ফেলে দিতে হবে, ফেলে দিয়ে তাকে হত্যা করতে হবে, ঠিক আছে।
এখন তো পাহাড় নাই, ধরেন পাহাড় না থাকলে উঁচু বিল্ডিং থেকে তাকে নিচে ফেলে দিবে, ঠিক আছে, ধরেন কথার কথা 50 তলা বিল্ডিং থেকে নিচে ফেলে দিবে, ঠিক আছে, এইভাবে শাস্তি দিবে। وعن جرير بن عبد الله قال بعث رسول الله صلى الله عليه وسلم سرية إلى خصعم فاعتصم ناس منهم بالسجود فأسرع فيهم القتل فبلغ ذلك النبي صلى الله عليه وسلم فأمر لهم بنصف العقل قال أنا بريء من كل مسلم مقيم بين أزهر المشركين قالوا يا رسول الله لما قال لا تتراءى نارهما رواه أبو داود. وعن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال الإيمان قيد الفتك لا يفتك مؤمن رواه أبو داود. وعن جرير عن النبي صلى الله عليه وسلم قال إذا أبق العبد إلى الشرك فقد حل دمه رواه أبو داود. وعن علي رضي الله عنه قال أن يهودية كانت تشتم النبي صلى الله عليه وسلم وتقع فيه فخنقها رجل حتى ماتت فأبطل النبي صلى الله عليه وسلم دواها رواه أبو داود. وعن جندب قال قال رسول الله صلى الله عليه وسلم حد الساحر ضربة بالسيف رواه الترمذي. والفصل الثالث عن أسامة بن شريك قال قال رسول الله صلى الله عليه وسلم أيما رجل خرج يفرق بين أمتي فاضربوا عنقه رواه النسائي. وعن شريك بن شهاب قال كنت أتمنى أن ألقى رجلا من أصحاب النبي صلى الله عليه وسلم أسأله عن الخوارج فلقيت أبا برزة في يوم عيد في نفر من أصحابه فقلت له هل سمعت رسول الله صلى الله عليه وسلم يذكر الخوارج؟ قال نعم سمعت رسول الله صلى الله عليه وسلم بأذني ورأيته بعيني أوتي رسول الله صلى الله عليه وسلم بمال فقسمه فأعطى من عن يمينه ومن عن شماله ولم يؤت من وراءه شيئا. فقام رجل من ورائه فقال يا محمد ما عدلت في القسمة رجل أسود ما طعم الشعر عليه صابان أبيزان. فغضب رسول الله صلى الله عليه وسلم غضبا شديدا وقال والله لا تجدون بعدي رجلا هو أعدل مني. ثم قال يخرج في آخر الزمان قوم كأن هذا منهم يقرؤون القرآن لا يجاوز تراقيهم يمرقون من الإسلام كما يمرق السهم من الرمية سيماهم التحليق ولا يزالون يخرجون حتى يخرج آخرهم مع المسيح الدجال فإذا لقيتموهم هم شر الخلق والخليفة ورواه النسائي. وعن أبي غالب رأى أبو أمامة رؤوسا منسوبة على درج دمشق فقال أبو أمامة كلاب النار شر قتل تحت عدم السماء خير قتل من قتلوه. ثم قرأ يوم تبيض وجه وتسود وجه الآية. قيل لأبي أمامة أنت سمعت من رسول الله صلى الله عليه وسلم؟ قال لو لم أسمعه إلا مرة أو مرتين أو ثلاثا حتى عد سمعا ما حدثتكموه رواه الترمذي وابن ماجه. وقال الترمذي هذا حديث حسن. كتاب الحدود. الفصل الأول. عن أبي هريرة وزيد بن خالد أن رجلا اختصم إلى رسول الله صلى الله عليه وسلم فقال أحدهما اخذ بيننا بكتاب الله قال أقول أجل يا رسول الله فاخذ بيننا بكتاب الله وأذن لي أن أتكلم. قال تكلم. قال إن ابني كان عصيفا على هذا فأسن بامرأته فأخبرني أن علي بن الرجم فاقتديت منه ب100 عشاة وبجارية لي. ثم إني سألت أهل العلم فأخبروني أن على بني جلد 100 وتقريب عام وإنما رجل على امرأة وأنما رجم على امرأته. فقال رسول الله صلى الله عليه وسلم أما والذي نفسي بيده لأقسن بينكما بكتاب الله أما غنمك وجاريتك فرد عليك وأما ابنك فعليه جلد 100 وتقريب عام وأما أنت يا أنيس فاغدو إلى امرأة هذا فإن اعترفت فرجمها فاعترفت فرجمها متفق عليه. وعن زيد بن خالد قال سمعت النبي صلى الله عليه وسلم يأمر في من زنى ولم يحسن جلد من تقريب عام رواه البخاري. বলছে যে ব্যক্তি জিনা করেছে কিন্তু বিবাহিত না, আর কি বিবাহিত না এমন যদি কেউ নারী পুরুষ জিনা করে তাহলে তাকে 100টা বেত্রাঘাত করবে এবং তাকে দেশান্তর করবে, দেশ থেকে তাড়িয়ে দিবে। বুখারী শরীফের হাদিস। وعن عمر رضي الله عنه قال إن الله بعث محمدا بالحق وأنزل عليه الكتاب فكان مما أنزل الله تعالى آية الرجم رجم رسول الله صلى الله عليه وسلم ورجمنا بعده رجم في كتاب الله حق على من زنى إذا أحسن من الرجال والنساء إذا قامت البينة أو كان الحابل أو الاعتراف متفق عليه. وعن عبادة بن الصامت أن النبي صلى الله عليه وسلم قال خذوا عني قد جعل الله لهن سبيلا البكر بالبكر جلد 100 وتقريب عام بالنسيب بالسيب جلد 100 والرجم رواه مسلم. বিবাহিত হয়ে জিনা করলে সেই ক্ষেত্রে আপনার 100 বেত্রাঘাত এবং হচ্ছে যে আপনার প্রস্তর নিক্ষেপে হত্যা করতে হবে। দেখেন
وعن عبد الله بن عمر أن اليهود جاءوا إلى رسول الله صلى الله عليه وسلم فذكروا له أن رجلا منهم امرأة زنيا فقال لهم رسول الله صلى الله عليه وسلم ما تجدون في التوراة في شأن الراجم قالوا نفضحهم ويجلدون قال عبد الله بن سلام إن كذبتم إن فيها الرجم فأتوا بالتوراة فنشروها فوزع أحدهم يده على آية الرجم فقرأ ما قبلها وما بعدها فقال عبد الله بن سلام ارفع يدك إلى الرفع فإذا فيها آية الرجم فقالوا صدق يا محمد فيها آية الرجم فأمر بهم النبي صلى الله عليه وسلم فرجم وفي رواية قال ارفع يدك فرفع فإذا فيها آية الرجم تلوح فقال يا محمد إن فيها آية الرجم ولكننا نتكاءمه بيننا فأمر بهما فرجم متفق عليه. وعن ابي هريره قال اتي النبي صلى الله عليه وسلم رجل وهو في المسجد فناداه يا رسول الله اني زنيت فعرض النبي صلى الله عليه وسلم فتنحى لشق وجهه الذي اعرض قبله قال اني زنيت فعرض النبي صلى الله عليه وسلم فلما شهد 4 شهادات عنده النبي صلى الله عليه وسلم قال بك جنون قال لا قال احسنت قال نعم رسول الله اذهبوا به فرجمه قال ابن شهاب فاخبرني من سمع جابر بن عبد الله يقول فرجمناه بالمدينة فلما أسلقته الحجارة هرب حتى أدركناه بالحرة فرجمناه حتى مات متفق عليه. وفي رواية للبخاري عن جابر بعد قوله قال نعم فأمر به فرجم بالمصلى فلما أزلقته الحجارة ففر فأدرك فرجم حتى مات فقال له النبي صلى الله عليه وسلم خير وصلى عليه. وعن ابن عباس قال لما أتى معز بن مالك النبي صلى الله عليه وسلم فقال له لعلك قبلت وغمصت ونصرت قال يا رسول الله قال أن كنكتها لا يكني قال نعم فعند ذلك أمر برجمه رواه البخاري. وعن بريدة قال جاء معز بن مالك للنبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله تأخرني فقال ويحك ارجع فاستغفر الله وتوب إليه قال فرجع غير بعيد ثم جاء قال يا رسول الله طهرني فقال النبي صلى الله عليه وسلم مثل ذلك حتى إذا كانت الرابعة فقال له رسول الله صلى الله عليه وسلم فيما أطهرك قال من الزنا قال رسول الله صلى الله عليه وسلم أبه جنون فأخبر أنه ليس بمجنون ولا أشرب خمرا فقام رجل فاستنكاه فلم يجد منه ريح خمر فقال أزنيت قال نعم فأمر به فرجم فلبث يومين أو 3 ثم جاء رسول الله صلى الله عليه وسلم فقال استغفروا لماعز بن مالك لقد تابت لو قسمت بين أمة لو وسعت من جهة ثم جاءت امرأة من غابة من الأسد فقالت يا رسول الله طهرني فقال ويحك يرجع فاستغفري الله وتوب إليه فقالت تريد أن تردني كما رددت معز بن مالك إنها حبلى من الزنا فقالت أنت قالت نعم قال لها حتى تضعي ما في بطنك قال فكفلها رجل من الأنصار حتى وضعت فأتى النبي صلى الله عليه وسلم قال فقال وضعت الغامدية فقال إذن لا نرجمها وندعو لها صغيرا ليس له من يرضعه فقال رجل من الأنصار فقال إلي رضعه يا ابن نبي الله قال فرجمها في رواية أنه قال لها اذهبي حتى تلدي فلما ولدت قال اذهبي فارضعيه حتى تفطميه فلما فتمته أعطته بالسمي في يده كسرة خبز فقالت هذا نبي الله قد فتمته وقد أكل الطعام فدفع السمية إلى رجل من المسلمين ثم أمر بها فحفر لها إلى صدرها وأمر الناس فرجموها فيقبل خالد بن الوليد بحجر فرمى رأسها فتنحصى دم على وجه خالد فسب فقال النبي صلى الله عليه وسلم هل يا خالد فالذي نفسه بيد لقد تابت توبة لو تابها صابهم وكسن لا غفر له ثم أمر بهم وصلى عليهم وطوفين رواه مسلم. দুইটা ঘটনা একসাথে বলছে আর কি বুঝছেন, দুইটা প্রসিদ্ধ ঘটনা, মায়াজ ইবনে মালিকের ঘটনা আর একটা মহিলার ঘটনা। ঠিক আছে, মায়াজ ইবনে মালিক রাদিয়াল্লাহু আনহু তিনি রাসূলের কাছে জিনার শিকার উক্তি দিচ্ছেন। রাসূল সাল্লাল্লাহু বললেন যে মুখ ফিরে নিছেন, বলছে সম্ভবত তুমি জিনা করো নাই, অন্য কোনো কিছু করেছো। তিনি বলছেন না। এভাবে তিনি হচ্ছে 3বার 4বার স্বীকারোক্তি দিচ্ছেন। পরে তাকে বলছেন, অর্থাৎ জিনার এটা হচ্ছে যে আপনার হদটা, এটা বিন্দু পরিমাণ সন্দেহ থাকলে হদ কায়েম করা যায় না। যখন নিশ্চিত হলেন পরবর্তীতে তাকে শাস্তি দেওয়া হয়েছে। পরে এক মহিলা আসছে, যে ওই মহিলা ওই কথা বলছে, তখন হচ্ছে ওই মহিলার পেটে সন্তান ছিল, বলছেন সন্তান হলে পরে আসবে। এভাবে সন্তান হওয়ার পরে আসছে, পরে বলছে সন্তানরা দুধ পান করাও পরে আসবে, সন্তান বড় হয়েছে পরে আসছে। ঠিক আছে, তাদের আসলে তারা কতটুকু তওবা করছে, তাদের তওবাটা এমন, মানে বলছে তাদের এমনভাবে তওবা করছে, এই তওবা যদি উম্মতে মুহাম্মদের মধ্যে বন্টন করে দেওয়া হতো তাহলে এই তওবা উম্মতে মুহাম্মদের গুনাহ মাফের জন্য যথেষ্ট হয়ে যেত। ঠিক আছে, কত বড় কত কঠিন তওবা তারা করছে, জানে যে সেই শাস্তি পাওয়া লাগবে, কিন্তু বছরের পর বছর অপেক্ষা করে ওই শাস্তি নিজের মাথায় পেতে নিছে, এটা আসলে খুবই কঠিন। ঠিক আছে, দেখেন
وعن أبي هريرة قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول إذا زنت أمة أحدكم فتبين زناها فليجلدها الحد ولا يسرب عليها ثم إن زنت فليجلدها الحد ولا يسرب ثم إن زنت الثالثة فتبين زناها فليبيعها ولو بحبل من شعر متفق عليه কারো যদি দাসী থাকে, দাসী যদি জিনা করে, জিনাটা স্পষ্ট হইলে তাকে বেত্রাঘাত করার কথা বলা হয়েছে। আবার যদি জিনা করে বেত্রাঘাত করবে, এরকম 3 বার জিনা করলে বেত্রাঘাত করবে, 3 নাম্বার বারে তাকে বিক্রি করে দিবে, অল্প মূল্যে হলেও, একটা রশির বিনিময়ে হলেও তাকে বিক্রি করে দেওয়ার কথা বলছে। وعن علي رضي الله عنه قال يا أيها الناس أقيموا على أرقائكم الحد من أحسن منهم ومن لم يحسن فإن أمد لرسول الله صلى الله عليه وسلم فأمرني أن أجلدها فإذا هي حديث أحد من أفياس فخشيت إن أنا جلدتها أن أقتلها فذكرت ذلك للنبي صلى الله عليه وسلم قال أحسنت. رواه مسلم في رواية أبي داود قال دعها حتى ينقطع دمها ثم أقم عليها الحد وأقيموا الحدود على ما ملكت أيمانكم. الفصل الثاني. عن أبي هريرة قال جاء معيز أسامة السامي إلى رسول الله صلى الله عليه وسلم فقال إنه قد زنى فأعرض عنه ثم جاء من شق الآخر فقال إنه قد زنى فأعرض عنه ثم جاء من شق الآخر قال يا رسول الله إنه قد زنى فأمر به في الرابعة আচ্ছা থাকুক, ঠিক আছে। দ্বিতীয় ফসল আবার অনেক বড়, ভাবছিলাম 320টা শেষ করব। হাজিরা রাখা হবে, হাজিরা দিয়ে দেব।